السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا اپݨا بھرا فیض رسول کھوکھر۔ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے ہو چینل گجرات والا کھوکھر۔ دوستو ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ اللہ مولا سارے دوستیں کوں سلامت رکھے تے سارے دوست خیر خوشی نال رہو، وسو آباد رہو۔ ویورز، اٹھے ناشتہ ماشتہ کر کے تے ہݨ کوئی ٻاہروں سجھ دا امکان ݙیہدے ودے ہیں، شاید ہی سجھ نکل آوے۔ گھر دے ٻاہروں ایویں سامݨے کوئی تھوڑا جیہاں میں کہ ویورز کوں ݙکھاواں جا کہ موسم اے چلدا پئے۔ اے ساݙے گھر دا پلاٹ ویورز، جیندے وچ کوئی گلاب دیاں بیلاں تے مختلف چیزاں، مالٹا وی رہائی پئے سے، لیکن ہݨ مالٹا ڳئے سک بالکل ہی۔ اے ݙیکھو ویورز، اے ہے مالٹے دا ٻوٹا تے لیکن بالکل خشک تھیا کھڑا ہݨ ویورز۔ اے بیک سائیڈ ساݙی گیلری چوں ویندے ہوئے ساݙی بیک سائیڈ توں جیڑھا ہے نا، ٻہوں ہی اچھا تے سوہݨا پلاٹ بݨائی پیاں بھرا، جیندے وچ مختلف پودے تے مختلف چیزاں تے نیبو وغیرہ تے مختلف چیزاں وی لائی پیاں، اور گلاب دیاں وی ترے چار قسماں بھرا تہاݙا لائی پئے وے۔ ٹھیک ہے ویورز، اے ہے ویورز ہک گلاب دی قسم۔ اے ݙیکھو اتنا پیارے پھل سویر سویر نال، خوشبو تاں تساں سنگھ نہیں وے سڳدے اتھوں کھڑے ہوئے۔ ہک قسم او ہاوے، ٻئی قسم بھرا تہاݙا اے لائی پئے۔ اے ݙیکھو اے کیویں ویورز زبردست اچھا پھل ہے، ٻہوں سوہݨا۔ نال ہی نیبو دا ٻوٹا ویورز، اے چھوٹا گلاب ہے، اے امرود، حالا چھوٹے چھوٹے لڳدے ودن، لیکن دوستو کھاوݨ نہیں آوݨا بالکل ہی، اے سوچݨا ہی نہیں کہ اساں کھاسوں۔ ٹھیک ہے، ول امرود دا ٻوٹا ٻیا، چھوٹا مالٹا لائی پیاں، ایویں وݙے، اے ایں سال ٻہوں پھلے تے سارے دوستیں رڄ کے کھادے۔ ٹھیک ہے جی، اساں نہیں سے کھا سکے کیونکہ اساں لیٹ پہنچے ہیں اتھاں۔ اے نیبو لائی پئے ہیں، نیبو وی بے انتہا ہیں۔ تہاکوں فارم تے وی ݙکھایا ہم کہ فارم دی پوزیشن اے ہے۔ بھائی اپݨے چاہ سویر سویر نال پلاوݨ آئے ودن۔ اساں ول چاہ تھوڑی جیویں پی گھنوں، چاہ دا مزہ سویر نال۔ امب دا ٻوٹا ہے، کافی سارا اچھا ایویں پلاٹ بݨائی پئے ہیں ویورز۔ میں کہ سویر سویر نال ویورز کوں پھل ݙکھاواں، ویورز کوں تاں شرم نہیں آندی کہ ذرا ایک سبسکرائب یا لائک یا کوئی ایہو جیہاں کوئی کم کر گھنن۔ اے ساݙے بھرا سویر سویر نال ہݨ اٹھے ودے نے جان، اے تساں چاہ پیندے ودے وے سئیں؟ چلو اٹھے پئے وے، ایہو ادھر ہے جی ساکوں۔ ویورز، اے ہے لیمن گراس، کہیں کہیں ویلے قہوے دا موڈ بݨ ویندے تے قہوہ وی اساں پی گھندے ہیں۔ ٹھیک ہے جی۔ اے ویورز آخری پلانٹ ساݙا جیڑھا سب توں پیارا پھل جیندا اے ہی وے، اے ݙیکھو، ݙیہدے پئے وے سئیں۔ ٻیا ویورز ٹھیک ہو، سارے فٹ ہو، طبیعتاں صحتاں ساریاں ٹھیک ہن؟ یار دوستو سبسکرائب کر ݙتا کرو، کشا نہیں تھیندا، لائک، فالو، اے ساریاں چیزاں ایویں تہاݙے واسطے تاں فضول ہی ہوسن تے ساݙے واسطے ایویں لڳدا شغل جھٹ لڳ ویندے بھراویں نال۔ اذان the time تھی ڳئے، اذان آیاں پئن تے ملیر میݙا سویر سویر نال نیبو ودا کھاندے وے، ݙیکھائے۔ ملیر کیا کھاندے ودے وے؟ نیبو پٹݨ ڳیا وے؟ اچھا، اچھا، ݙیہدا پیاں میں سویر سویر نال۔ گڈ ہو ڳیا ملیر سئیں۔ گرمیاں چ اے ہݨ قہوے دا میکوں لڳدا موڈ بݨائی کھڑے، لیمن گراس دے تہوں ودا نیبو پٹیندے۔ ساکوں پلا ہے، اساں چاہ پیندے کھڑے ہیں، ادھی ادھی چاہ کرنے ہیں گھنو۔ تے ول لیمن گراس ول میکوں ݙیسو تاں تہوں تہاکوں ݙتی ہے میں۔ ضرور۔ ویورز، اے بھرا تہاݙے دا غریب خانہ ہے۔ دعائیں کیتیاں کرو بس ہر مسلمان واسطے، اساں وی تہاݙے بھرا ہیں۔ ویورز، اڄ موڈ بݨ ڳئے موبائل ہک گھنݨ دا، ہک موبائل ٻیا ہووے جیندے نال سرکل وی نہیں چلدا ایندی کلہے نال موبائل نال تاں۔ ول کوئی کوشش کرنے ہیں، آندے پئن توقیر خان صاحب ہوݨی، توقیر خان کوں نال لینے ہیں، ہک موبائل ٻیا گھندے ہیں اڄ یار۔ کوئی سوچی تے ایہو ودے ہیں۔ تے انشاءاللہ ول جیلے موبائل گھندے ہیں تے ول او ݙیہدے ہیں، ݙسینے ہیں تہاکوں۔ ملیر کیتی کھڑے تیاری، گھر دو آیا ودا، میݙے کولوں ہی تھئی۔ اے امبیں دے ٻوٹے کڄے کھڑن ویورز۔ باقی انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ وچ دوستیں کوں، جتھاں موبائل گھنسوں تے ول دوستیں نال گپاں لیسوں تے ایہو شفقت کرو یار، مارو ہاں سبسکرائب والا بٹن۔ اوکے۔